میرے یوٹیوب چینل کو دیکھنے کے لیے میرے چینل کو سبسکرائب کریں، لائک کریں اور گھنٹی والے بٹن کو دبانا مت بھولیں، کیونکہ میری ہر ویڈیو کا نوٹیفکیشن آپ کو ملتا رہے۔ تے فیضو میرے نال ہے پیا، ٻالیں کوں اساں گھر چھوڑ آئے سے۔ میں کہ ول ٻال ٹر ٹر کے ایہو بے ہوش تھی ویسن۔ اساں تاں ٹردے ودے ہیں، او تاں نہ ٹرن ودے۔ تے تہاݙے اڳوں گزارش ہی ہے، اگر چینل تے نیو ہیوے تاں چینل کوں سبسکرائب کر گھنسو، بیل آئیکن تے کلک کر کے آل تے کلک کر گھنسو۔ چڑی بلا کھیݙسوں۔ اچھا۔ چڑی بلا کھیݙسوں۔ توں کھیݙدا کھڑا چڑی بلا؟ ہاں؟ چل کرو۔ تے ٹیکہ اینجھا گندا لائے ڈاکٹر، تاں میری ٻانہہ ݙکھدی ودی ہے۔ تے میں ڳئی ہامی ڈاکٹر کولوں، ٹیکہ لوائے، دوائی شوائی گھدی ہے۔ بخار ہوندے میکوں ٻہوں زیادہ تیز ہے، تریجھی ݙیہاڑ ہے بخار ہوندے تیز۔ تے جڑیے رہوائے ساݙی ویڈیو نال، اڳوں ٻاہنے ہیں تے تہاݙے نال لینے ہیں گپ شپ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہوں بانو شہزادی، آپ دیکھ رہے ہیں میرا یوٹیوب چینل بانو لائیو ولاگ۔ بانو لائیو ولاگ میں آج جڑے رہیے گا کہ آج ہماری بہت ہی مزیدار ویڈیو ہونے والی ہے۔ اور سناؤ پیارے بہن بھائیو، کیسے ہو؟ امید کرتی ہوں آپ سب خیر خیریت سے ہوں گے۔ اللہ پاک سب کو خوش رکھے، آباد رکھے، ہماری یہی دعا ہے۔ تو ماشاءاللہ ٹائم ہو رہا ہے، 2 بج رہے ہیں، تو ماشاءاللہ اذانیں بھی آ رہی ہیں۔ تو میں تھوڑا آج گھر سے باہر آئی ہوں۔ تو میں اڄ جیڑھا نا دوائی گھنݨ آئی ہاں ڈاکٹر کولوں، تے دوائی گھن کے ہݨ گھر ولے وینے ہیں۔ اتنا دوروں ساکوں پندھ کرݨا پوندے، سواری ہے کائنا ساݙی اپݨی۔ تقریباً 10 کلومیٹر ہے جتھوں اساں ڳئے سے دوائی گھنݨ۔ تے ہݨ واپسی ویندے پئے سے گھر، تے میں فیضو کوں آکھیے گھر ویسوں تاں جسم وچ جان ہی کائنا ہوسی، وت ونڄ کے ڈھہے پوساں ونڄ کے، ایندے کولوں بہتر ہے کہ ویڈیو رستے اچ ایویں بݨیندے ڄلوں۔ تے ہک بھائی، پیارے بھائی دا کمنٹ آیا پیا ہئی کہ اوں لکھے کہ رٹ کاپی دی وجہ کولوں تہاݙا چینل مطلب خطرے اچ آیا کھڑے۔ رٹ کاپی جیڑھی ہوندی ہے تاں کاپی رائٹ ہوندی ہے جیڑھی، او اگر اساں کریندے ہیں تاں اوندا آپشن لکھیا ہویا آ ویندے کاپی رائٹ۔ تے اوں آپشن نال ویڈیو ڈیلیٹ نہیں تھیندی۔ ساݙیاں ݙو ویڈیو ڈیلیٹ تھیاں ڳئن۔ کہ ولا اساں کمپیوٹر والے کولوں چیک کروائن تے انہیں آکھیے کہ رپورٹ واقعی لڳی کھڑی ہے۔ تے اللہ انہیں دا بھلا کرے، اساں انہیں کوں دعا ہی کر سڳدے ہیں، بد دعا نہیں سے ݙے سڳدے۔ تے میرے اکھیں چوں پاݨی ہݨ تک، حالی تک ہی وہندا ٻیٹھے اکھیں چوں پاݨی۔ تے میں کہیں ویلے اکھیں بند کر گھندی ہاں تے کہیں ویلے کھول گھندی ہاں۔ تے سامݨے ہے سورج تے اکھیں میں کہیں ویلے بند کرینی ہاں تے کہیں ویلے کھلینی ہاں۔ تے ویڈیو ہوسی صرف ساݙی 3 منٹ دی، تے پوری واچ کر گھدی کرو۔ بس ہݨ گھر دے نیڑے آئے ودے سے۔ تے ملدے ہیں نیکسٹ ویڈیو وچ۔ اللہ حافظ۔